بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچی مات گوار برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بی بی۔ اللہ ءَ چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیث گپاں۔ مرچی من شمے نیمگا سورۃ البروج ءِ دومی ویڈیو ءَ گوشاں کہ ببخشے گوستیں وار و اچانک سرا منی جوستیں یک دردے اتک تو من جوستیں آپ ماپ وارت۔ تو بہرحال اے دومی ویڈیو انت سورۃ البروج ءِ تقریباً سے آیات تک من شمے نیمگا مفہومی ترجمہ گوشتگا کہ سورت چی واسطہ نازل بیتا، چی واسطہ اتکا۔ اشی شان نزول ہم شمارا گوشاں اور دیمی آیتانی مفہومی ترجمہ ءَ کناں، پدا آئی چہ رند شان نزول یعنی کہ وجہ آئیگے شمارا زیادہ جو استیں مزہ کہتے۔ شمارا فی الحال ہمینچو من گوشاں کہ اے ہما وہدی کہ مکہ ءِ جو کافر بیتگاں، جو مسلمان شروع شروع بیتگاں یا باز جو استیں تکلیف داتگے، باز جو استیں جتگنت، تو اللہ رب العزت ءَ اے سورت ءِ تہا مسلمان جو استیں تسلی داتگاں اور کافر تنبیہ بھی کتگنتی۔ بیائے اے آیتانی، آیت نمبر 4 ءِ، پنچمی، ششمی، ہفتمی، ہشتمی، نومی تک مفہومی ترجمہ ءَ کناں، پدا شان نزول ءَ گوشاں۔ اے سورتے کہ اللہ رب العزت گوشگیں آیت نمبر 4 ءِ تہا، بسم اللہ الرحمن الرحیم، قتل اصحاب الاخدود النار ذات الوقود اذ هم علیها قعود وهم علی ما یفعلون بالمؤمنین شهود وما نقموا منهم الا ان یؤمنوا بالله العزیز الحمید الذي له ملک السماوات والارض والله علی كل شيء شهید۔ کہ قتل اصحاب الاخدود، جنگ بیتاں کڈ کونچوک والا، یعنی کہ اللہ رب العزت نیمگا چہ مار بیت، جنگ بیتاں کڈ کونچوک والا۔ کڈ کونچوک کیاں؟ شمارا گوشاں، شمے سمجھا کہتے۔ شان نزول تعلق اشی ہم واسطے یہ آیتاں گوں۔ النار ذات الوقود، کہ آیاں یک بنگلاسیں ہاسے بن داتگا۔ اذ هم علیها قعود، پہ ہما وہدی کہ ہما کڈے کرا نشتگاں، کڈے کرا نشتگاں، وهم علی ما یفعلون بالمؤمنین شهود، کہ ہما آیاں چون کتا بیتا، پدا ہمودا نشتگاں کہ مسلمان چارتگنت۔ مسلمان تکلیف توکا بیتگاں، سچگا بیتگاں، اشان جو استیں ظالمان چارتگاں۔ وما نقموا منهم الا ان یؤمنوا بالله العزیز الحمید، کہ آیاں صرف اے ایشاں انتقام نہ گتا، اے کافراں انتقام نہ گرگا بیتگاں مسلمانانی کرا۔ یعنی کہ کافراں مسلمان کڈ توکا چغل داتگاں، مسلمان سچگا بیتگاں۔ اے چی واسطہ کہ مسلماناں صرف گوشتا آیاں ایمان آرتا بیتا اللہ رب العزت سرا۔ اللہ رب العزت سرا ایمان آرتگیں، ہما اللہ کہ زبردستیں، تعریف ہمائیگاں۔ الذي له ملک السماوات والارض والله على كل شيء شهيد، کہ ہما اللہ کہ آئی بادشاہی آسمانا اور زمینا، والله على كل شيء شهيد، اللہ ہر چیز، یعنی کہ اللہ ہر چیز گندوکیں۔ نی ایشی آیت مطلب اور شان نزولا ما سرپد بئیں، ما اشکنیں تو انشاءاللہ شمارا مزہ بھی کہتے اور شمے ایمان بھی مئے جو استیں پختہ بیتے اور آیت مطلب بھی مئے شمے سمجھا کہتے۔ اے پیم بیت کہ اللہ رب العزت گوشگیں کہ کڈ کونچوک یعنی کہ جنگ بیتاں اللہ نیمگا چہ۔ کڈ کونچوک والا کایاں؟ اے پیم بیت کہ گوشاں کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام زمانگا چہ رند یک بادشاہے بیتا۔ ہا بادشاہ جو استیں آئی ءَ اللہ نہ منتا، اللہ ءِ منوک نہ بیتا، اللہ ءِ انکار کتگی، آئی ءَ یک مزنیں بادشاہے بیتا، تو آئی ءِ یک خاص مردمے بیتا، یک جادوگرے بیتا۔ ہما جادوگراں گوں مشورہ کتگی۔ ہما جادوگرا مختلف مشورہ داتا بادشاہ۔ تو اے پیم بیت کہ بادشاہ جو جادوگرا خاص مشیرا ہا جو استیں پیر بیت۔ آئی ءَ احساس بیت کہ من جو استیں نی مرگے ٹیم اتکا منی۔ آئی ءَ بادشاہ گوں عرض کو کہ بادشاہ، من ءَ یک ذہین بچکے بدے تاکہ من آئی ءَ جادوگری بسکاریناں، وتی شاگرد بکنانی۔ بادشاہ ءَ گو شریں۔ بادشاہ ءَ درائیں حال احوال کتاں، مردم جست پرس کتنتی۔ یک ذہین، یک ہوشاریں بچکے ہارت بادشاہ ءَ اور اے جادوگرے حوالہ کو۔ تو اے بچک ءَ چون کتگاں، ورنائیں بچکی ءَ، اے امرو جادوگرا، یعنی کہ جادوگرا ہمائی کرا شتا اتکگا۔ جادوگری سکگا یا تو راہ ءَ یک بزرگ عیسائی راہبے استا، ہمائی کرا ایشی نندگ پادگ شروع کو بچکا۔ نندگ پادگ شروع کتی، ہما زمانگا جو عیسائی راہب گوشتگ انت، یعنی کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام فالوور بیتگاں، حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام سرا ایمان آرتگے اور یکیں اللہ منوک بیتگاں۔ تو اے بچک راہ سرا عیسائی راہبے جو استیں گرجا گھرا ہمائی کرا شتا اتکگا، تو بچک بھی ہمائی کرا شتا اتکگا، تو آئیے تعلیم چہ متاثرا عیسائی راہبے۔ اندیگیں زورا ما انچو بسمجھیں کہ ہما مسلمان حق سرا یا۔ تو یک رندے چون بیت کہ اے بچکا ایمان آرت حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام سرا اور یکیں اللہ سرا ایمان آرتی، چی کہ عیسائی راہبا جو استیں تعلیم داتگا یکیں اللہ ہے۔ تو بچکے دل تہا شش و پنج ہمے پیدا بیت کہ باریں ہما جادوگرے گپ شراں یا جو استیں عیسائی راہبے گپ شراں۔ ہمے پیم جو استیں اے شش و پنج توکایا بچک۔ تو چون، یک رندے چون بیت، حضرت، یعنی کہ ہما جو راہبے کرا، یعنی کہ جادوگر استا، ہمائی کرا چہ وتی لوگا روگا لگے، تو یک جنگلے، یک دشتیا چون بیت لہتے مردم جو استیں جماعتاں، مچتاں۔ اے حیران بیت کہ مردم چیا مچاں۔ مردمانی کرا شو دیما دیتی کہ یک جانورے، یک درندہ صفت جانورے کہ بازیں گوشاں کہ بھی ہما درندہ جانور بیتا، یک شیرے بیتا، یک راہ سرا بیتا۔ تو راہ سرا نشتا بیتا۔ تو مردم ترسگا بیتگ ہمائی کرا۔ تو اشیا چون کو یک سنگے چست کو۔ سنگے چست کتی، اللہ رب العزت کرا دعا لوٹیتی۔ ہمے دعا لوٹیتی، گوشتی، اے اللہ، اگر جادوگر سچاہیں، جادوگر سچاہیں تو منی سنگاں گوں اے جو استیں درندائیں جانور یا شیر جو استیں ممری۔ اگر ہما جو راہبیں منا دعوت داتگی یکیں اللہ، اگر اشی دین جو استیں سچاہیں تو اے سنگاں گوں اے درندائیں جانور شیر ببری۔ ہمے دعا لوٹت بچکا، سنگ زورتی جتی شیر نیمگا، شیر مو۔ تو اے بچکا سرپد بیت کہ واقعی یکیں اللہ اور اے جو استیں راہب دین سچائیں، راستیں، حق سرائیں۔ تو اشیا جو استیں مکمل ایمان آرت اللہ رب العزت سرا۔ اے روگا لگے، یکو روگا لگے ہما عیسائی راہب کرا۔ دگہ جو مردم اتاں آ بھی حیران بیتاں۔ آیاں جو استیں سرپد ہمے بیت کہ بھی اے بچک کرا خاص علمے استیں۔ تو بیماریں مردم آئیگا لگتاں بچکے کرا، بچک گوشتے کہ بھی فلاں منی گونڈویں بیماریں، ایشی ءَ جو استیں دم بکن شر بیتیں۔ بچکا گوشت کہ بھی بچارتے، اے منی کار نہ نا، من شر کت نہ کناں، بلکہ اللہ رب العزت شر کت کنتیں۔ ما اللہ کرا دعا لوٹاں اور پدا دم جنانی۔ تو بچکا ہمیلا کو کہ جو استیں اللہ رب العزت کرا دعا لوٹیتی، بیماراں دم جتی، بیمار شر بیتاں۔ تو یک کوریا، یک نابینا یا بھی ہمے حال اشکو بچکے۔ آ بھی اتک بچک کرا، گوشتی کہ منا جو استیں من کوریاں، من ہچ نہ گنداں، منی جو استیں چماں شر بکن۔ تو بچکا گو یک شرطیا من جو استیں شر کنانے، تو اللہ رب العزت سرا ایمان بیار کہ اللہ رب العزت یکے اور درائیں چیز اللہ کت کنتے۔ تو آئی گو شر نے۔ تو بچکا گو من شر کت نہ کناں، شر اللہ رب العزت کنتے، من دعا لوٹاں، پدا دم جناں تی چماں کہ شر بیاں، اللہ رب العزت مرضی بیتی۔ تو بچکا اللہ رب العزت کرا دعا لوٹت، دم جتنتی، اے کورے چم، شی چم شر بیتاں۔ تو ایشی ایمان آرت اللہ رب العزت کرا۔ اے ابر شنگ بیت، اے ابر شنگ بیت، بادشاہ کرا رسی اے ابر۔ بادشاہ ءَ خبر کپی، بچکا گوانک کنتیں، پدا ہما کورا، یعنی کہ کور بیتا، آئی چم شر بیتگاں، ہمائی ءَ بھی گوانک کنتیں، پدا ہما راہب جو استیں اللہ رب العزت منوکیں، ہمائی ءَ بھی گوانک کنتیں وتی دربارا، درائیں حال احوالا کنتیں، جست کنتی بچکا، بچک گوشی کہ بچار، درائیں چیز اللہ رب العزت کنتیں، دگہ کس نہ کنتیں۔ تو بادشاہ ءَ زہر کئے، بادشاہ ءَ زہر کئیتیں، بادشاہ حکم دنتیں، وتی سپاہیاں حکم دنتیں، چے حکم دنتیں؟ اشی اے جو استیں راہب، راہب دگہ ہما جو کوریں بچک بیتا، ہمائی چم شر بیتگاں، اشاں جو استیں بجنے۔ بادشاہ جو استیں ہمے حکم داں، آرڈر دنتیں۔ تو ہما عیسائی راہب ہما جنگ بیتیں، ہما جو استیں کوریں جو استیں چم بیتگاں، آئی ہما دوئیناں جنتیں۔ بچکے باروا اے گوشی کہ بھی بچکا برے۔ بچکا برے یک پہاڑی سرا، چہ کہ گوشاں کہ بی اے زمانگ بیتا، اے کجے بادشاہ بیتا؟ یمنے بادشاہ بیتا، ملک یمن۔ یمن استیں مسقط عمانی کرا یک ملکے استیں اور باز وشیں ملکے، اودا پہاڑانی جو استیں ملکے اور مردم بھی یمنے شراں۔ انی کہ موجودہ دورا واجہ صلی اللہ علیہ وسلم یمنے مردمانی تعریف کتا۔ تو بہرحال تو اے اسلام آئیگا چہ ساریگیں جو استیں گپاں۔ تو بادشاہ جو استیں گوشی کہ بچکا برے پہاڑے سرا، ہمودا تے چغل بدے تے بچکا۔ تو سپاہی بادشاہ ایشی گراں براں پہاڑ سرا، تو خدائے قدرت کہ بی زلزلہ کہتیں یا انچیں وڑے بیتیں جو ہما سپاہی استاں بادشاہ یا درائیں جالا کپاں، مراں رواں، بچک بچی اللہ رب العزت حکم انچے۔ پدا بادشاہ خبر کپی، بادشاہ خبر کپی کہ بچک جو استیں بچتا۔ پدا بادشاہ گوشی ایشی گرے بیارے۔ پدا سپاہی حکم دا کہ ایشیا برے لانچ سرا سوار کنتی، دریائے توکا ایشیا نی کہ چغل بدیتے، بلی ہمودا ڈبو وا مری روتیں۔ تو خدائے قدرت اے پیم بیتیں کہ بچکا سپاہی گراں براں لانچ سرا سوار کناں، تو اللہ نیمگا چے انچیں چیزے طوفانے کہتیں چیزے بیتیں، ہما جو گروک بیاں بچکے ہما ڈباں مراں رواں، بچک بچی۔ بچک بچی۔ تو بچک پدا جو استیں بادشاہ خبر کپی کہ بی بچک جو استیں بچتا۔ بادشاہ گوشی ایشی گرے بیارے پدا۔ بادشاہ پدا دربارہ کرنتی تو بچک گوشی کہ من یک شرطی جو استیں مراں۔ من یک شرطی مراں۔ منا چون بکنے بندے تیر منا بجنے۔ تو تیر جنگا چہ ساری بگوشے کہ بی ما اللہ نام چے، ما اللہ ناما بگرے، اللہ ناما چے اے بچکا جنے۔ ہمیلا بگوشے یکیں اللہ، یکیں اللہ کہ ہما اللہ کہ درائیں چیز کنتیں، ہمیلا بگوشے تیرا یل بدے تے من جو استیں، اوڑا بچارے من جو استیں جنگ بیاں۔ بادشاہ پدا دریک شرطے بھی ایر کن، بچک گوشی کہ درائیں شہر مردم استاں، ہمایاں اے پہ دربارا منا تیر مجنے، بلکہ ہمیں شرطا ایر کنتے یک میدانے بی بی۔ یک فٹبال میدانے بہ بی یا کرکٹ بلائیں میدانے بہ بیتیں، ہمودا مردماں دگرائنا مچ بکنے، منا یک برزیں جاگہی ء بوشتارینے، ہمودا پدا جو استیں ہمیلا بگوشے، دوڑا منا تیرا بجنے، بگوشے کہ بی اللہ، ہما اللہ کہ درائیں چیزا کنتیں، ہما اللہ ناما بگرے و تیرا ایر بدیتے۔ تو بادشاہ اے چیزا منظور کنتیں۔ تو بازیں مردمے شہرے درائیں میتگانی مردماں مچ کنتیں ہما گراؤنڈا۔ یک میدانی یا پٹی ء جستیں مچ کنتے اور پدا آرڈر دنتے، گوشی کہ بی ہما تیر جنوکا بگوش اے پیم کہ بی درائیں چیز اللہ کنتے، اللہ چہ علاوہ کس ء ہچ نہ بیتے اور اے بچکے رب ناما بگرے، بچکے پالونکے اللہ ناما بگرے، تیرا جو استیں یل بدیتے۔ تو ہمے پیم جو استیں تیرا یل نا ہما سپاہی پدا گوشی کہ بی اے درائیں چیز اللہ کنتے، اے بچکے رب نامے اللہ ء ہما گرگیں تیرا یل دئیگیں۔ تو ہمے پیم تیرا یل دیاں، بچکے جو استیں کنڈ پٹی یعنی کہ گوشے کرا لگی، بچکے اے پیم جو استیں شہید بیتی، دنیا ء چہ روتی۔ پر درائیں، دگہ درائیں مردم گنداں اے عملہ، درائیں جو استیں اللہ رب العزت سرا ایمان کاراں اور گوشاں کہ بھائی درائیں چیز اللہ ء چہ بیتی، اللہ ء چہ علاوہ نہ بیتی۔ بادشاہ انگا حیران بی۔ بادشاہ انگا حیران بی، چڑی بادشاہ۔ دگہ ہما جو جادوگر استیں، اشی اے وا جو استیں اکا دکا یک یک مسلمان بیگا بیتا۔ نی وہ تو درائیں زیادہ، یعنی کہ نیم شہر چہ زیادہ میتگانی میتگ جو استیں مسلمان بیتا۔ نی ما چے کنے؟ تو بادشاہ حکم دنتے، گوشی کہ یک بلائیں کڈے بجنتے۔ بلائیں کڈے بجنتے۔ تو بادشاہ حکم چہ بلائیں کڈے جنگ بیتی، ہاودا آس روک کنگ بیتی، بلائیں بلائیں انگار آ کڈے تہا یعنی کہ مان کنگ بیاں۔ تو اے درائیں مخلوقا جو استیں ہما کڈ توکا بادشاہ مان کنتی، درائیں جو استیں بادشاہ نیمگا، بادشاہ جو استیں جو سپاہی بیاں، بادشاہ منوک بیاں، آ کڈے کرا ننداں، مسلماناں زیراں ہما کڈ توکا مان کناں، مسلمان جو استیں سچگا لگاں، بلے دارگ جو استیں جنتا رواں۔ تو سورہ بروج تہا اے آیتانی نیمگا گوشاں کہ ہمیں اشارہ ہیں کہ اللہ رب العزت گوشگیں کہ کڈ جنوک، یعنی کہ اللہ رب العزت نیمگا چہ جنگ بیتاں۔ تو بہرحال یک گوشاں کہ یک جنینے بی کہتی، آئی یک معصوم چکے بگلا بیتی، شیروارے بیتی، تو آ جنینے دلا کمے جو استیں گھبراہٹ کہتی کہ منی چکے مسوچی، تو ہما گوشاں کہ چک ابرا لگی، گوشی، اے اماں تو حق سرا ئے، اے اماں تو حق سرا ئے، ترس ماں پروانے کڈ توکا روئے دیما جو استیں حقیقت جنتیں، اے تکلیف نہ نا۔ تو اللہ رب العزت ءَ اے سورۃ البروج نازل کتا، اے واقعہ مسلماناں گوشتگی کہ بی اے جو استیں کافر شمے سرا تکلیف، یعنی کہ دئیگایاں، شمارا جو استیں جنگایاں، حقیقتا شما جو استیں جنت حقدارے۔ اے کافر استاں، اے جہنم حقداراں۔ تو بہرحال، مرچی جو استیں آیت نمبر 9 تک کافی، انشاءاللہ دگہ یک ویڈیو ایڈ کناں۔ مرچی منی نیمگا چہ شمارا سلامتی بہ بیت۔